Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Comme l'application du guidage en rotation, donc guidage en rotation par les roulements. On chauffe le système اللي هو التوري عملي. Alors شنو le rôle ديال هاد التوري عملي ou bien généralement la meule اللي هي هادي la pièce 15 c'est la meule تكون عندنا هنا entraîné par la rotation. C'est نديروها pour affûter par exemple les outils de tournage ou là pour نفس الدور ديال البوليساج مثلا بين نديرو بوليساج ديال شي اوتي باش يرجع ترونشون تنديرو لا مول. الوغ هنا لاحظتوا لا مول عندنا هي هادي اللي هي بالفيغ وعندنا هنا واحد بولي الكوروا بيان سور لتحت هنا عندنا واحد البولي اللي غيكونوا طالعين من لتحت وغيكون عندنا ان موتور هنايا ام. دونك لو موتور ام بيان سور غتكون اون اوتر بولي هنايا اون بولي دونك هنا سي اون بولي موتريس وهذه سي اون بولي ريسيبتريس. دونك عندنا بولي غدور نوتر بولي دونك هذا ماشي هو لوبجيكتيف. ليسونسيال ان عندنا ان سيستيم دونترينمون تحت اللي هو موتور. Après, on a une poulie réceptrice qui va recevoir le mouvement de rotation. Et après, on a le couvercle. C'est un couvercle du système Camel. La poulie est 12 réceptrices. Trapézoïdale parce qu'on a le courroie trapézoïdale. وعندنا une clavette هنايا clavette وعندنا لوجمون عندنا واحد الغينور هنايا هي هادي. دونك عندنا غينور كلافيت عقلتو كنا تنديرو اون كوب لوكال بور مونطري ان لا كلافيت داخله في لاربر. دونك لاربر هو هذا كامل وهذا يلعب الدور ديال ليزاج في هاد لابارتي. دونك لاربر اونطريني قلنا لا بولي غدور. دونك لا بولي لا روتاسيون ديال بولي 12 il va entraîner la rotation de l'arbre. Là, j'ai un guidage ou bien la liaison d'encastrement. Le clavette éliminer la rotation. وهنا عندي واحد ليبولمون صغير هنا et وعندنا هنا écran en coche. Donc l'écran en coche اللي هو 19 l'écran en coche تيحيد لينا l'élimination de la translation. Donc la poulie 12 مع l'arbre sont encastrés. Donc là بينا ندخلوهم في la classe d'équivalence غنديرو 12 مع l'arbre اللي هو 2. Donc l'arbre 2 غيكون en rotation وغتكون معاه حتى لا بولي. ولكن شكون اللي غيدور لنا لاربر؟ اللي غيدور لنا لاربر هو لا بولي. ومين جات لا بولي لا روتاسيون جاتها من الموتور اللي قلت لكم كاين لتحت اللي غيكون غتكون اون بولي موتريس. دونك نكملوا قلنا لا روتاسيون ديال 12 elle va entraîner la rotation de l'arbre. علاش؟ باسكو عندنا كلافيت اي ليكرون كوش. ensuite هاد لاربر اللي غيدور هنايا كامل تنشوف انا لاربر. دونك الا جينا نديرو الكولورياج ديالو دونك غنجي نديرو كولورياج. دونك هذا هو العرض كامل. دونك بادي من هنايا فوالا هادشي كامل عندي هنايا العرض فيه دي زيبولمون. عاوتاني كاين ان اوتر ايبولمون هنايا. كاين النوع الثاني انا ما غنبقاش هنا نلون كلشي دونك غنلون غير دونك كاين واحد الكوب بارسيال وكاين هنايا مازال سي كلير. ومن التحت بيان سور واصلت هنايا كاين هنايا مازال كاين واحد لا غورج هنايا سي كلير. وكاين واحد شونجمون دو سيكسيون هنايا بور ديمينيو لو كونتاكت ما بين دونك نلوننا حنا كامل باش يبان دونك هذا كامل سي لاربر 2. La pièce 12 قلنا en rotation عندها liaison غتكون encastrée مع l'arbre. Donc la rotation ديال 12 ça entraîne la rotation ديال 2 et la rotation ديال 2 l'arbre عندنا واحد un autre écran en coche اللي هو 7. l'écran en coche تا هو تحيد لينا واحد لاغي تيدير لنا واحد لاغي هنا هو اش سي كلير هو هذا اش. وعندنا هنايا لونتروتواز اللي هي 5 اونتروتواز. دونك غنكتبو هنايا اونتروتواز وعندنا 19 مع 7 ce sont des écrous
A en coche. A en coche. Voilà, في واحد لا رونديل اللي قلنا تتنى هنايا. فوالا هي هادي تدخل في لارب وتدخل في ليكرو. تيديرنا لو فريناج باش ليكرو ما يدورش في لو سونس انفيرس. لونتروتواز هي هادي اللي هي قلنا لا بيس 5. ومن بعد عندنا لي غولمون. لاحظتوا عندنا شحال من غولمون؟ عندنا دو غولمون اللي هما 3 و 4. دونك 3 et 4 ce sont des roulements à billes à contact radial. C'est clair? Ou قلنا عقلتو la bille à contact radial, l'objectif ديالهم c'est de supporter les charges radiales. Voilà, donc هنا عندنا واحد deux symboles تا هما غنشوفوهم في لو كور اللي هما les symboles ديال l'étanchéité, les joints d'étanchéité. Alors هاد les joints d'étanchéité هما كاينين هنايا تيكونوا دي بيس جينيرالمون تيكونوا اون كاوتشو تنحطوهم هنايا pour ne pas laisser passer هذاك لو ليكيد اللي تنديرو لوبريفيون. هنا نورمالمون لي رولمون ضروري خصنا واحد لوبريفيون. لوبريفيكاسيون هو داك الزيت مع الماء اللي تيخلي ان لا روتاسيون ما يكونش فروتمون بزاف وتيبرد السيستم. Donc ما تنبغيوش لا بوسيير تدخل. Donc pour ne pas pénétrer, pour ne pas laisser pénétrer les poussières اللي تيكونوا على برا ou pour ne pas laisser échapper هذاك الليكيد اللي تيكون من الداخل. Donc ça s'appelle, donc غنقولوا هنايا ما عنديش le voilà 16 ou voilà. Donc 16 c'est le joint d'étanchéité. Donc هنا عندنا le rôle ديال étanchéité. شنو هي étanchéité؟ étanchéité قلنا هما هو يحبس لينا يدير لنا بحال ان جوان ديال البوطه ما تيخليش الغاز يخرج. هنا ما تنخليوش لو ليكيد ديال لوبريفيكاسيون يخرج وما تنخليوش شي حاجه تدخل على برا. فوالا دونك جيسبر كو لي زيليمون كاملين مفهومين. عندنا بيان سور هنا واحد لا كال دو ريغلاج، سي اون كال هنا دو ريغلاج ديال لو جو. عندنا هنا واحد لو فيس فيس فوالا ا 6 بون كرو او تيبان لكم 6 بون كرو. عندكم واحد لا رونديل كراور كاينه هنايا والفيس بيان سور فيس يدير لاسامبلاج ما بين 10 تيجمع 10 مع 9 لا كال وتيجمع لينا مع ال1. دونك كاين اسامبلاج بار فيس وعندنا اسامبلاج بار فيس في لوتر كوتي. وهنا عندنا لو ديسان لاحظتوا الكماله ديال الفيس كاين هنايا وكاين واحد لو ريست ديال الفيلتاج هنايا مع لا بارتي ديال الفوري اللي تيليسيها لا فورم ديال الفوري. شنو اخر عاوتاني عندنا ان اوتر ايكرو ان كوش هنايا. دونك عندنا 3 ايكرو ان كوش. دونك هنا ما عندناش لو ريبير ديالو. دونك سا سي ان ايكرو ان كوش. وعندنا لا مول اللي قلنا اللي هي 15. شنو اخر عاوتاني عندنا في لو سيستيم فوالا. وقلنا عندنا دو رولمون اللي هما 3 et 4. Voilà, donc عندنا لو سيبور اللي هو لا سيميل ولا بغيتو تقولوا لو سيبور ديال لو سيستيم اللي باش فوالا اللي تيهز لو سيستيم كامل. سي بون. دونك عندنا هادو هما لي زيليمون اللي غنحتاجو بور ريبوندر aux questions. C'est bon. Donc on va répondre aux questions. Donc غنحيد هادشي كامل. Alors on continue l'analyse du système. Donc on a donné les bagues externes bleu vert, des roulements 3 et 4 ou le bleu des les bagues internes. Alors شنو هو l'élément اللي عندي هنايا؟ خصني اول حاجه نعرف اين كعدي. Donc c'est quel كعدي هنايا؟ Bien sûr d'après l'analyse اللي قلنا لا مول خصها تدور ولا مول اللي لي مع لا ليزاج ولا مع l'arbre. Le support لاحظتوا هاد لو سيبور كامل هو اللي تيكون فيكس. Donc l'arbre هو اللي تيدور. دونك عندنا l'arbre لو كا ديال arbre tournant. دونك ديما فاش تعطيكم اكزرسيس خصك تعرف راسك واش هذاك arbre tournant ولا اليزاج tournant. دونك لا قلنا arbre tournant شنو لا ريغل اللي قلنا اللي عقلتو؟ قلنا ان شنو هما لي باغ اللي خصو يكونوا سيغي. دونك غتحاولوا تجاوبوا. دونك لي باغ اللي اون ليزون مع l'arbre tournant هما اللي تيكونوا سيغي. Alors, شنو هما les bagues en liaison مع l'arbre tournant هما les en bleu. Donc عندنا les bagues internes. Donc implique ان les bagues internes هيكونوا S serré و les bagues externes هيكونوا avec je. Donc هنا غيكون S S S S وهنا غيكون عندي je غيكون عندي je وغيكون عندي un je هنايا وغيكون عندي un je.
Voilà. D'abord la question, les rangeaux. Donc, j'ai la question de quel type de roulement s'agit-il. Un roulement habit à contact radial. Alors, est-ce un montage à arbre tournant ou à alésage tournant? C'est un arbre tournant. Donc, on a l'arbre tournant. Question telle ça. Quelles sont les bagues montées et serrées, extérieures ou intérieures? Puisqu'on a l'élément tournant arbre, donc automatiquement bague interne serrée, bague externe avec jeu. Les bagues extérieures sont-elles montées avec jeu ou au serrage? Donc, les obstacles, arrêtons ces vagues. Alors, là, on a déjà dans le cours, on a les roulements. Donc, on a deux roulements. On a deux roulements. C'est clair? On a l'arbre ou هذا. وعندي l'alésage وهذا من الفوق. تنحفظهم تبقى عاقل عليهم. شنو قلنا لك كان الاربر تورنون دونك عندي هنا واحد جوج وهذا هو الثالث وهذا هو الرابع تندير 4 لي زاغي والاخرين سوا تندير واحد هنا ولا ندير جوج في بلاصه واحده دونك عندي جوج في اكستيريور دونك انترن خصني 4 لي زوبستاكل و افيك جو خصني 2 زوبستاكل دونك ديما فاش تكون عندي سيري تندير 4 لي زوبستاكل و تكون عندي جوج تندير 2 زوبستاكل. غنجي هنا ونشوف شنو هما لي زوبستاكل اللي عندي في لا باغ انترن. دونك عندي لا باغ انترن عندي 4 اللي هما اش اللي هما او سي ان épaulement, F entretoise, G entretoise و H écrou en coche. دونك لا قالك ايدونتيفي لي زوبستاكل راه ماشي غدير لي غير او اف جي اش خصك تسميهم. دونك او قلنا سي ان épaulement, F entretoise, G entretoise l'autre côté ou H écrou en coche. Ça c'est 4 obstacles. Les deux obstacles اللي عندنا في لا باغ اكسترن شنو هما؟ لاحظتوا هنا ما كاين والو خاوي كاين خاوي ولكن هنا عندنا واحد لا بيس اللي هي فوالا لا بيس 8. دونك عندنا لا بيس 8 هي تلعب دور ديال سي و دي عندي لو كوفركل 10. لاحظتوا لو كوفركل هو باش تساد لو سيستيم دونك او ميم طون سيستيم او ميم طون تيدير ليا ان اري في لا باغ اكسترن. فوالا دونك عندنا جوج و4 هما ستات لي زوبستاكل. دونك غيبقى لينا دابا لي توليرونس. لي توليرونس قلنا على حساب لو كا. دونك لا رجعنا لو كا ديال الكور شنو قلنا انه لو كا ديال لاربر تورنون عندنا لا باغ انترن سي سيري. دونك هنايا تعطيني ديجا هو الديامتر ديجا عندي الديامتر 40 تنزيد عليه وغندير كا 6 سي كلير. والفوق puisque avec jeu donc هنايا عندي par exemple diamètre par exemple 100 ولا 96 donc هذا تيكون دوني وغتزيد عليه H7 la même chose puisque عندنا le même cas هنا عندي هادو سي avec jeu donc تنشد diamètre اللي غيكون قل مثلا diamètre 84 وتنزيد هنا H7. هنايا la même chose عندي ديامتر 36 حيت غيتنقص 40 وغندير كا 6. فوالا هادو هما لي كيسيون ساهلين. دونك خصك تبقى عاقل عليهم. هاد لابارتي ديال الكور راه فيها الحفاظه خصك تبقى عاقل الا كان عندك ارو تورنون ولا اليزاج تورنون. Donc c'est terminé l'application. Si vous avez des questions, bien sûr, vous laissez des commentaires ou là vous me contactez. Vous êtes les bienvenus. Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. بالنسبة للكور الجاي إن شاء الله on va voir guidage en translation.